اے اللہ! اے سیٹھ گوں وتی زراں چو گروناکیں، زاناں اے وتی کمال ءَ چہ پولدار ءُ سیٹھیں۔ اگاں من تنگ دست ءُ نیزگاراں، زاناں تنگ دستی ءُ نیزگاری وتی واسطہ من وت گچین کتا؟ واجہ سیٹھ گامشان، سیٹھ گامشان، من گامشان۔ چی ہے؟ منی شدیگیں لاپ ءَ اللہ سیر بکن سیٹھ صاحب۔ تو نزانے مورمونٹ، یہ شدیگیں فقیر نہ ایں۔ یہ منی دشمنان رہ داتگیں چاریگیں، شپ نیما فقیری دروشم آتکا۔ یا اللہ۔ مردماں من شدیگاں۔ اگن نگنی دئے شمئے ثواب گار نبی۔ تو زن نزانئے یہ درت پوچ چیلی شوم۔ تو زن نزانئے صحب بنداتا یہ مردم دیما بکپاں، مردم پاکیں روچ خراب گوزی۔ واجہ چیل وانی۔ ایشی ءِ بزانت اش انت کہ ما شومی نیوں، تو شومی ئے۔ ما کہ ترا دی، ایشی چار روچ اودا زندان ءَ کپتگوں۔ نی تو بگش، شوم منوں یا تو ئے، تئی حساب ءَ۔ تو اے اور عکسا کولیگاں بچار۔ تو اے عکسا بچار، ترا تئی جست ءِ پسو رسی۔ واجہ، تو ہمے مردمانی وامدارانی نام ءَ لکھ، ہمشاں قبض کنے، ہمشاں دئینے۔ واجہ قاضی، منی 4 ماہ پکاری گونے، من نام ءَ ادا ولالیں۔ واجہ، ایشی ءَ 200 ہزار تومن تئی نام لکھگ نہ لوٹی۔ گڑا ما سانتنگ بروں۔ بزگیں اورماٹ۔ شکر و منت منا و ترا پاکیں ہاوند ءِ گرگ لوٹی کہ ہستی ءَ صبر و نیستی ءَ شکر کنگ ءِ توفیق بدنت۔ بلوچ گوشاں مردم چہ کوہ سرا بکپی پاد آتک کن، بلے وتی چماں بکپی ہچبر پاد آتک نہ کن۔ واجہ من ہمشیں تئی دستایاں، وتی بیراں شر چہ منا بگر۔ واجہ کمالان زندہ باں، تئی نظاماں۔